نضيء بنورنا الدنيا وننشر في الفضاء أملا ونعلي عزم همتنا، فمن طلب العلا وصل. نضيء بنورنا الدنيا وننشر في الفضاء أملا ونعلي عزم همتنا، فمن طلب العلا وصل. ونسعد قلب محزون بغير الله ما اتكلا، لكي تبقى الحياة هدى ويسمو ديننا الأغلى. ونسعد قلب ما السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. متابعينا الكرام، أسعد الله مساءكم. اليوم رانا في عيادة الدكتورة سليماني المعروفة في ولاية برج بوعريريج، وهذا بهذا الخبر يعني السعيد والمفرح، يعني كما راكم تشوفوا البنت ولا طفلة ماني أسماء، يعني راهي عاودت مشات من جديد. كانت مسكينة ما تقدرش تمشي وكانت تمشي على ركايبها، يعني اللي شافها نهار الاول راني ربما نخليكم صور. والان راهي بفضل الله وبفضل يعني عيادة الدكتورة سليماني راهي قدرت تعاود تمشي على رجليها، وهذا بفضل الله، الحمد لله يا ربي. وش تقولي لنا اسماء؟ الحمد لله يا رب، الحمد لله يا ربي كي قدرت نعاود نمشي. نشكر الدكتورة سليماني، نشكر الوالدة ديالي وقفوا معايا، عمي بشير، نشكر خلود بدير. Je suis contente، راني فرحانة بزاف اللي درتو معايا هذا اللقاء. Je suis pas habituée mais ça fait plaisir بلي voilà كاين ناس راهم يتابعوا الخدمة، راهم ils font l'effort باش يلحقوا l'information للاولياء واحد اخرين بلي voilà رانا نلحقوا des résultats، بلي العلاج في l'Algérie راه يتطور، رانا on prend plus en considération هادو الاطفال، اطفال الشلل الدماغي ولا اطفال spina bifida كيما le cas تاع اسماء. Bon، اسماء c'était un cas un peu spécial، spina bifida اللي عندها هذوك الحبات اللي يخرجوا في الظهر كي ينزادوا ويعطيونا شلل في رجليهم. Donc الشلل هي اللي عندها شلل تاع العروق les derniers، العروق توالا، donc اللي ما يخليوهاش توقف على رجليها لتحت. Donc pour vous expliquer، je peux pas expliquer، ولكن كانت ال maximum واش تقدر دير انها تمشي على ركايبها. Donc recevيناها عندنا والحمد لله. Au bout de في ال début ما كانوش les parents، كانوا داروا داروا داروا، c'est au bout de 6 ans، ياك 6 سنين وهما يدوروا يدوروا، راه عند pédiatre، عند neurologue، راه عند neurochirurgien، راه منا راه من. المهم الطفلة هذه جات à l'âge de 6 ans. ثاني شكون اللي بعثها؟ بعثها neurochirurgien de Sétif من سطيف اللي بعثها، وانا نحييه من هذا المنبر parce que il a fait un bon geste. انا كي شفت le cas، voilà، c'est un cas اللي عندها des capacités، كاين حلول، كاين des aides techniques، نقدروا نعاونوها ب des trucs et tout الاخر. انا اصلا j'avais كما قال كان عندي احتمال كبير انها تمشي، ولكن هي دارت لنا une surprise parce que علاش كيف la consultation ما بينتليش كاع القدرات كاع vraiment مليح، mais fois بدات العلاج وبدات تخدم et tout، عاوناها avec des attelles، عاوناها بزاف techniques، بالعقل بالعقل الطفلة elle a pris confiance وبدات تخدم et tout، ولحقنا la marche au bout de واحد 45 jours ولا un mois et quelques. Donc c'était فرحه كبيرة. ال maladie تاعها كان elle est difficile بزاف، ال pourcentage تاعو كان قليل بالبزاف ثاني، يعني ما كناش متوقعين في فترة قصيرة نلقاو un résultat شابة. والحمد لله مع الإرادة تاع ال maladie تاعنا والتحفيز تاع les parents تاعها والجهد تاعي حاجة باينة، و les suivis تاع كنزة سليماني الطبيبة تاعنا ثاني، مع les changes تاع ال protocole و les fiches ولا ما على باليش les exercices ثاني، كان يعني difficile ما نكذبش عليك. ودوكا والله ماني مصدقه باللي يعني مشيت ودرت bon résultat، والحمد لله. راحت لي الهضرة.